سرائیکی اجرک دیاں خبراں آندیاں پن اور تہاݙے محنتیں کوں، محبتیں کوں سلام ہووے۔ ہݨ ہی ساݙے ریاض باکری صاحب، عاصم علی خان صاحب ݙسے جو ڈی سی کوٹ ادو خود اجرک پا تے دفتر دے وچ آئے۔ واہ واہ۔ اے تہاݙے ساݙے واسطے اعزاز ہے۔ اساں ڈی سی کوٹ ادو کوں ڈھیر سارے مبارکاں ݙیندے۔ اساں کوں ایہو جہے افسر چاہیدن جیڑھے افسر نہ ہوون، اپݨے وطن نال، اپݨی دھرتی نال، اپݨی مٹی نال محبت کرݨ والے لوگ ہوون، اپݨی ثقافت نال محبت کرݨ والے لوگ ہوون۔ اور خاص طور تے اڄ جیڑھی کہ پوری دنیا کوں جنگ اپݨی ولھیٹ اچ گھن گھدے، ظلم کیتا ویندا پئے، انسانیت دا قتل کیتا ویندا پئے، اور امریکہ، ٹرمپ سارے، تاں ٻہوں ضرورت ہے۔ اساں امن والے پاسے ہوں اور خاص طور تے انسان دوستی والے پاسے ہوں۔ تاں اڄ دا جیڑھا سرائیکی ثقافت دا پیغام ہے، او ایہو ہے کہ ہر جاہ دے اتے امن قائم کرو، محبت قائم کرو۔ اجازت لالا میرے کو۔ ٹھیک سب ہے بی بی۔ میں آیا۔ ٹھیک ہے۔ اساں امن والے پاسے ہوں اور خاص طور تے انسان دوستی والے پاسے ہوں۔ تاں اڄ دا جیڑھا سرائیکی ثقافت دا پیغام ہے، او ایہو ہے کہ ہر جاہ دے اتے امن قائم کرو، محبت قائم کرو۔ اجازت لالا میرے کو۔ ٹھیک سب ہے بی بی۔ میں آیا۔ ٹھیک ہے۔